السلام علیکم دوستو، اے میری کھیت جیڑھی ہے، تساں ݙیہدے پئے ہوسو، اے ٹیوب ویل اپݨا سولر پلیٹ نال پکی کھڑی ہے۔ تہاکوں ساری کھیت ݙکھلیندے ہیں، اوندے بعد ٹیوب ویل ݙکھلیسوں، اوندے بعد سولر پلیٹاں ݙکھلیسوں۔ تے او تہاکوں ݙکھلیندے ہیں بھئی ساݙی فصل کتنا پکی کھڑی ہے۔ اے سر اساݙی فصل ہے، تہاݙی دید جے تک ویندی پئی ہوسی، او تک اے فصل جیڑھی ہے نا میری، اے پرو ݙیہدے پئے ہو روڈ ہے، اے تک میری فصل ہے۔ تے اڳوں تے ڄل تہاکوں ݙکھلیندے ہیں۔ اے بھائی جان فصل ݙیہدے پئے ہوسو بھائی، اے ساݙی فصل تیار ہے۔ میݙا ہٹھائیں وی آندا پئے، او وی تہاکوں ݙکھلینداں۔ تے فصل وی ساݙی تیار ہے، ہٹھائیں کوں نال گھندے ہیں، تہاکوں ساری فصل اڄ پھرویندے ہیں۔ ݙیکھو بھائی ساݙی فصل، تہاکوں کمنٹ اچ اپݨی رائے دا اظہار کریسو، ساݙی فصل تہاکوں کیویں لڳی ہے۔ ضرور ساکوں بج دا ایویں مسئلہ تھئے تے بج جیڑھا نا ساکوں مٹھا ملدے، چنڳا نہیں ملدا۔ بج دے راہ تے ساکوں کوڑ مریندن، بج ساکوں صحیح نہیں ݙیندے، جیندی وجہ کنے اساݙے فصل صحیح نہیں تھیندے۔ تے الحمدللہ جیڑھا کجھ ساکوں مل ویندے، ساݙے نصیب وچ ہوندے، ساکوں ملدا پئے، ساݙی روزی ساکوں جتنا اللہ تعالیٰ ساݙی روزی لکھی ہے، اوں کنے زیادہ بالکل نہیں ملݨی۔ لیکن ساݙی حکومت نال ایہو چیز آکھݨ چاہسوں بھئی ساکوں بج اور دوائی صحیح ݙتی ونڄے۔ آپ تو اچھا، بھائی میݙا جیڑھا ہٹھائیں ہا، او کیمرے دے اڳوں نہ آوݨ چاہندا ہا۔ باقاعدہ اساں اوندے کنے سوال جواب کریسوں تے اوندے کنے پچھدے ہیں بھائی، اساکوں بج دے بارے جیڑھا نا رائے دا اظہار کرو ساݙے نال، تے دوائی دے بارے وی رائے دا اظہار کرو۔ جیڑھے ٹائم بج اساں بوندوں، اوں ٹائم we نال ہوندوں انہیں دے، جیڑھے ٹائم دوائی کرویندوں، اوں ٹائم we انہیں دے نال ہوندوں۔ تے انہیں دے طرفوں کوئی یعنی ایہو کائنی ہوندا کہ غلط کم کرن یا کجھ کرن، دوائی نہ کرن۔ تے اساں انہیں دے نال ہوندے ہیں، دوائی انہیں کوں خود سٹ ݙیندوں سارا کجھ۔ تے انہیں کنے پچھدے ہیں بھائی، بج ساکوں صحیح ملدا پئے یا نہیں ملدا پیا؟ بج صحیح کائنی۔ اچھا۔ دوائی وی اساں جیڑھی ماری ہے، رتی اونویں لڳی کھڑی ہے، کنٹرول کائنی سی کیتا۔ اچھا بھائی، ہک چیز میں اے ٻی چیز پچھݨ چاہنداں، رتی دی میکوں سمجھ گھٹ لڳدی ہے، تیکوں زیادہ لڳدی ہے، توں کیونکہ مڈھ لا دا کسان ہیویں، اساکوں یعنی کاشتکاری دا ڈھیر ایکسپیرینس کائنی، توں ساکوں ݙسیسیں بھئی رتی کیڑھی ہے؟ ساکوں باقاعدہ اوندا ٻوٹا پٹ کے ݙکھلیسیں بھئی ایہو رتی ہے، شو کرویسیں۔ تہاکوں رتی دا ٻوٹا ݙکھانا۔ رتی ساکوں ݙکھلیسی بھئی، اساں اے فصل جیڑھی ݙیہدے پیو، ایں فصل کوں اساں رتی دا اپݨا ایہو مار دوائی کر چکے ہیں۔ تے اڳلی فصل تہاکوں ݙکھلیندا جیڑھی کوں رتی دا دوائی کرݨی ہے، دوائیاں ساکوں صحیح نہیں ݙتیاں ویندیاں۔ تے 6000 روپے دی ہک کپی آن ݙتی ہے بندے، کین آن ݙتی ہے، اوں آکھے بھئی اے گیلن ہے جیڑھی ایکوں تساں سٹو تو تہاݙا داݨا موٹا تھیسی۔ ساکوں ٹھڳݨ دی کوشش اچ ہن دکاندار ہن جیڑھی ہن۔ اے ساری فصل ݙیہدے پیو پرو، اے روڈ ہے، روڈ دی پرلی سائیڈ تے ساری زمین وی ہے، لیکن او کاشت اچ کائنی۔ ایں فصل کوں جیڑھا ہے تاں میں اڄاں دوائی کرݨی ہے رتی دی، باقی ساریاں دوائیاں تھی چکین تے گھاس وغیرہ دا وی تھی چکے، چوڑے پتے دی وی لڳ چکی ہے دوائی۔ اور جیڑھی ہے نا ایندی او صرف رتی دی دوائی کرݨی ہے اساں، باقی ساریاں دوائیاں کر چکوں۔ تے تہاکوں ݙکھلیسوں اڳوں بھئی ساݙا جیڑھا ہے نا، اے رتی دے بارے تہاکوں ݙکھلیسوں، رتی ݙکھلیسوں جو تہاکوں۔ اساݙا فصل الحمدللہ درے ہے تے ساݙے نصیب وچ جیڑھی ہوندی ہے، او ساکوں مل ویندی ہے۔ 11 چوٹھیں کنے لا کنے 12، 13، 14 چوٹھیں تک ساݙا وگھا لاہندے۔ ایکڑ دا حساب ہوندے، اساݙے پاسے وگھے دا حساب ہوندے، کجھ لوک ایکڑ دا حساب کریندے ہن۔ ایکڑ دا تہاکوں ݙسی ونڄاں، 28 چوٹھاں ایکڑ لاہندے۔ تے اساݙے حساب نال اے گھٹ ہے۔ ویسے پیداوار جیڑھی اندی پئی ہے ایکڑ دے حساب نال 30 کنوں 32، 34، 35 تک وی ویندیاں پن فصلاں۔ ایں فصل کوں رات میں پاݨی کروائے، پاݨی لواوݨا ہا، بجلی نہیں آئی۔ ایں فصل کوں پاݨی اڄاں ݙیوݨے، ہک پاݨی اے ݙیسوں تے ٻیا اڳلا ہک ٻیا پاݨی ݙیسوں، پچھے فصل ساݙی پک کنے تیار تھی ویسی، کٹائی تک آ ویسی۔ اے سر، کسیاں ہوندیاں ہن ساݙیاں، تے اے پاݨی تہاݙے سامݨے وے۔ ایں فصل کوں اساں پاݨی جیڑھا ہے نا لیندے پئے ہیں۔ کجھ پیتی پئی ہے تے کجھ پلاوݨی ہے، تے بجلی ایں ٹائم کائنی، جیندی وجہ کنے اے فصل اڄاں ادھوری لاتھی ہے۔ اے تہاکوں فصل ݙسدی پئی ہوسی، فصل ساݙی مٹھی ہے۔ مٹھی کیڑھی وجہ کنے وے؟ بج صحیح نہیں ملدا۔ ہک فصل دا بج صحیح ہے، ہک دا صحیح کائنی۔ اے ݙیہدے پئے ہوسو بھئی ساݙی فصل برابر تے کائنی۔ کیوں کائنی؟ بج صحیح کائنی۔ ہیندی وجہ ہے تے اے اینکوں دوائی جیڑھے ٹائم پہلے اساں ݙٹھے بھئی ساݙی فصل تے ماشاءاللہ ٻہوں چنڳی ہے۔ جیڑھے ٹائم اساں دوائی کیتی ہے، دوائی کرݨ دے بعد میں جو پچھیے ایندے کنے، اپݨا ہٹھائیں کنے، اوں آکھے بھئی، اے جیڑھا ہے نا، تیݙا جیڑھا نا اثرات گھاہ ہا، جیندی وجہ کنے، دوائی کرݨ دی وجہ کنے گھاہ کجھ مر چکے، کجھ بچ ڳئے۔ تے اے فصل جیلے پکسی، وݙی تھیسی، تہاکوں ݙکھلیسوں۔ پچھلی فصل جیڑھی تہاکوں میں ݙکھلا آیاں، اوندے وچ وی گھاس اڄاں تک یعنی چھݨکݨی تے وغیرہ وغیرہ او وی ہے پیا۔ اور ٻی جیڑھی میری اڳلی کھیت ہے، او اوندے وچ میں کیتی ہے، اپݨا چوڑے مار دی کیتی ہے، گھاس وغیرہ دی کیتی ہے، او نہیں موا۔ کیڑھی وجہ کنے نہیں موا، او وی تہاکوں ݙسیندے ہیں بھئی، دوائی دی وجہ کنے نہیں مار سڳیا۔ دوائیاں ݙو نمبر ݙیندن، جھوٹ مار ویندن، دوائیاں دے ڈبل پیسے گھندن ساݙے کنوں، ایہو وجہ ہے۔ اے جیڑھی ݙیہدے پئے ہو، اے اساں ہٹھائیں کوں گھاہ رہا ݙتے، بھئی توں انجوائے کر، اپݨے مال مویشی کوں ݙے۔ کیوں، ساݙے او کم کریندن، اساں انہیں کوں گھاہ نہ رہا ݙیوں تے ساݙے واسطے مر ونڄݨے۔ او آخر کھاوݨا تے ساݙے کنے نی کریندے جو ساݙی ہے نا۔ انہیں مال مویشی وی پالݨا ہوندے تھوڑا ٻہوں۔ آخر ساݙی جو کریندن، انہیں کوں اساں، انہیں کھیر وی پیوݨا ہوندے تے لسی وی بݨاوݨی ہوندی ہے۔ اے فصل میݙی ݙیہدے پیو، اے ماشاءاللہ میݙی فصل چنڳی ہے اور گھاہ وی آپ ݙیہدے پیو سو چھݨکݨی وغیرہ اے اتے وے۔ تے اڳوں توں ݙکھلیندے ایں فصل کوں، میں دوائی مار چکاں۔ اے چوڑا پتا ݙیہدے پیو سو، اے چوڑے پتے والی دوائی لڳ چکی ہے اینکوں، لیکن چوڑا پتا نہیں موا۔ اے ݙیہدے پیو سو، چوڑا پتا اڄاں تک زندہ ہے۔ اے دوائیاں ساکوں ݙو نمبر ݙیندن، بھئی چوڑا پتا مر ویسی، اے تھی ویسی، وہ تھی ویسی، چوڑا پتا نہیں مردا۔ باقاعدہ حکومت نال التجا ہے بھئی، ساݙے ڈی جی خان شہر دے وچ اساکوں جیڑھا ہے نا، چنڳیاں دوائیاں مہیا کیتیاں ونڄن اور اوندے باوجود چنڳا بج مہیا کیتا ونڄے۔ خاص کر ڈی جی خان شہر دے وچ اساکوں جیڑھا ہے نا بج صحیح نہیں ملدا اور دوائیاں صحیح نہیں ملدیاں، ݙو نمبر دوائیاں ملدیاں۔ اساں ڈی جی خان، تحصیل کوٹ چھٹہ، ڈاک خانہ چوٹی زیرین دے ہیں۔ چوٹی زیرین دے وچ بالکل ݙو نمبر دوائیاں ملدیاں ساکوں، ساکوں ہک نمبر دوائی نہیں ملدی، جیندی وجہ کنے فصل ساݙی صحیح تے پکدی نہیں، صحیح تیار نہیں تھیندی، جیندی وجہ کنے ساکوں پیداوار صحیح نہیں ملدی۔ اے تہاکوں مکمل فصل ݙکھلیندے ہیں۔ مکمل فصل ݙکھلاوݨ دا تقریباً تہاکوں کوئی 2 کنے 2.5 گھنٹے یا 3 گھنٹے لڳ سڳدن۔ ہک ویڈیو تہاݙی میں بݨیساں 1 گھنٹے دی، ترے ویڈیو مکمل تہاکوں بݨا کنے واچ کرویساں۔ تساں ساݙی فصل ݙیکھسو، 3 گھنٹے دے وچ ساݙیاں فصلاں ݙیکھسو اور اپݨی رائے دا اظہار وی کریسو۔ اے فصل او پہلی ہے جیندے وچ میں تہاکوں ݙسے بج صحیح کائنا ہا۔ اے فصل جیڑھی میری ہے نا، او ݙوجھی ہے۔ ماشاءاللہ اے فصل میری چنڳی ہے تے اینکوں میں پاݨی وی سولر پلیٹاں دا ݙیندا کھڑاں۔ تے اے دوائیاں تہاکوں میں ݙسین، دوائیاں اساں کیتین، رتی دی دوائی وی کیتی ہے، رتی تہاکوں ݙکھلیندے ہیں۔ تے رتی دی دوائی وی لڳ چکی ہے بھائی، رتی لڳی پئی ہے۔ لوک آہدن رتی لڳ ڳئی، رتی لڳ ڳئی۔ او اوندی دوائی وی کر چکے ہیں، لیکن ایں ٹائم کنٹرول اچ آئی ہے یا نہیں آئی، او وی تہاکوں ݙکھلیندے ہیں۔ اے تساں ݙیہدے پیو، رات میݙا ہٹھئیں پاݨی لئی رہ ڳئے تے اپݨی فصل دے وچوں گند وغیرہ کڈھدا رہ ڳئے۔ اے فصل دے وچ گند اڄاں تک ہا پیا، نہیں موا۔ اوندی وجہ کنے اوں پٹیں دا جتنا پاݨی لیسی اتنا اے گند کڈھدا رہ ڳئے۔ اڄاں مزید وی ہے پیا، لیکن اوں جتنا اوندے کنے تھی سڳے اوں کیتے۔ اڄاں مزید وی او تقریباً پاݨی رہ ڳئے تے او اونکوں میں آکھ ݙیندا پیاں بھئی باقی جیڑھا گند ہووے او وی کڈھ سٹیں، جتنا تھی سڳے تیرے کنے۔ اے نہیں کہ تیں ساری صفائی کر ݙیوݨی ہے، نہ، جتنا تھی سڳے تیرے کنے، جے تک پاݨی لئی کھڑی ہے، پاݨی لئی کھڑا رہے تے صفائی وی کریندا رہ ونڄ۔ او تہاکوں ݙکھلیندے ہیں بھئی، اساں چوڑے مار دی دوائی کیتی ہے ایں فصل دے وچ، جیڑھی میری چنڳی فصل تہاکوں میں ݙسیندا پیاں، فصل ماشاءاللہ میری واقعی چنڳی ہے۔ اور تہاکوں میں اے چیز وی ݙسائی ونڄاں، ایندے وچ چوڑے مار دوائی لڳی پئی ہے۔ اے چوڑے مار دوائی لڳݨ دے باوجود، اے تہاݙے سامݨے دی ڳالھ ہے، ایندے وچ چوڑے مار نہیں موئی۔ کیوں نہیں موئی؟ ایندی وجہ دوائی ساکوں صحیح کینی ملی۔ تے اے تہاکوں ݙکھلیندے ہیں بھئی، اساں جو پیسے ݙیندے ہیں تساں حکومت کوں، تساں کوئی ایکشن نہیں وے گھندے، کھاتے تے تہاݙے اچ ویندے پن۔ اے سارا چوڑے ماری وے، تساں ݙیہدے پئے ہوسو۔ تے تہاکوں مزید وی اڳوں تے ݙکھلیندے ہیں۔ اے فصل تساں ݙیہدے پیو، فصل دے وچ چوڑے مارے، شدید چوڑے مارے، تھوڑی باڑی وی نہیں۔ تے مزید اساں تہاکوں اڳوں تے ݙکھلیندے ہیں اپݨی فصل۔ اے ݙیہدے پئے ہوسو چوڑے مار، شدید چوڑے مارے، دوائی کر چکوں، دوائی کرݨ دے بعد چوڑے مار نہیں موئی۔ بھائی، ساݙا قصور ݙسو۔ ساݙا قصور ایہو ہے، اساں پاکستان دی حکومت وچ پیدا تھئے ہیں۔ ساݙا قصور ایہو ہے، اساں پاکستان دی حکومت دے وچ، پاکستان وچ پیدا تھئے ہیں۔ ساݙا قصور ایہو ہے، اساں پاکستان دے سپورٹر ہیں۔ کیا ساݙا ایہو قصور ہے؟ تساں جو میلی کھادی ویندو، خدا دا خوف کرو، کجھ تے لحاظ کرو، مرݨا نہیں وے کیا؟ خدا کنے ݙرو، خدا کنے۔ آخر پاند ݙیوݨے، ساریاں چا نہیں ونڄݨی، رکھ ونڄݨی ہے۔ میں جو کٹھی کریندا پیاں، میں ہی رکھ ونڄݨی ہے۔ پچھوں آل اولاد کھوسی میری۔ میکوں اے ݙسو بھئی، میری آل اولاد جو کھوسی، اچھا کھوسی، کھاوݨ توں مراد اے ہے بھئی، اللہ ڄاݨدے کم چنڳے لیندن، اللہ ڄاݨدے کم گندے لیندن۔ چنڳے کم لیسن، ٹھیک ہے، اگر کوئی گندے کم لیسن، میݙی قبر ولا وی خراب تھی ونڄے۔ خدا دا خوف کرو، مہربانی کرو، ساکوں ساݙے فصلیں واسطے چنڳی دوائی ݙتی ونڄے، تہاݙی مہربانی ہوسی۔ تہاکوں بار بار اساں آہدے پئے ہیں، تے اساں کیݙے ونڄوں؟ ساکوں اے ݙسو، ساݙا قصور ݙسو، اساں ونڄوں تے ونڄوں کیݙے؟ مزید تہاکوں اڳوں تے اساں ݙکھلیندے ہیں بھئی اساݙا جیڑھا فصل ہے، او اڳوں تہاکوں ٻی فصل وی ݙکھلیندے ہیں، الحمدللہ پک تیار تھی چکی ہے، او وی تہاکوں ݙکھلیندے ہیں۔ کتھاں ویندا پئیں گودا؟ اچھا، اچھا۔ اے فصل میݙی ݙیہدے پئے سو، الحمدللہ فصل ٻہوں ہے۔ ایں ٹائم 15 منٹ اساں سفر کر رہے ہیں، فصل ݙیہدے ݙیہدے مزید تہاکوں ݙکھلیندے ہیں، مزید ٻیاں فصلاں وی ݙکھلیندے ہیں بھئی انہیں دے وچ کیا فرق ہے، کیا نتائج ہن انہیں دے۔ تہاکوں مزید ݙکھلیندے ہیں چوڑے مار، مزید ݙکھلیندے ہیں چھڑکݨی۔ بھئی اساں چاہندوں، ہݨ میݙی عام جئی مثال ہے، کوئی بندہ داݨے خرید کریندے، او کیا چاہندے کہ اساݙے فصل دے وچ، ساݙے داݨے دے وچ اے چھڑکݨی تے اے جو وغیرہ ہوون، نہیں چاہندے۔ ہر کوئی خالص چیز گھنݨ چاہندے۔ تساں حکومت، اچھا میکوں اے ݙسو، حکومت والے لوک، تساں کیا آکھسو، ساکوں جیڑھی آٹا ملے اوندے وچ جو تے اپݨا کوئی گند وغیرہ ہووے، تساں اے نہ چاہسو، جو نہ ہووے تے اوندے باوجود اے ڈھیر چیزاں ہن جیڑھیاں ایندے وچ ایڈ تھی کے ہوندیاں ہن، اے صحت واسطے وی خراب ہن۔ تے تساں ایہو چیز چاہسو بھئی اے چیزاں نہ ہوون۔ اے ݙیہدے پئے سو، اے پہلے اتھاں ایندے وچ فصل وچ پاݨی لینے تے اے جیڑھا نا کجا کڈھ سٹے نے، اے نہ مرݨ دی وجہ ہئی، ٻیا کجھ کائنا ہا۔ اے چوڑا پتا ݙیہدے پئے سو، اے شدید چوڑا پتا ہے، دوائی کرݨ دے باوجود وی نہیں موا۔ تے کیوں نہیں موا؟ اے دوائی خراب ہئی، ݙو نمبر ہئی۔ دوائیاں صحیح ساکوں مہیا کائنی کیتیاں ویندیاں پیاں۔ باقاعدہ مہربانی ہوسی، دوائیاں ساݙیاں ساکوں چنڳیاں ملیاں ویندین۔ اے شدید، اپݨا مزید تہاکوں فصل ݙکھلیندے ہیں اڳوں۔ تے ہک فصل الحمدللہ تیار وی ہے، او وی تہاکوں ݙکھلیندے ہیں۔ اے ݙیہدے پئے سو فصل دے وچ جیڑھا ہے نا چوڑا مار اپݨا ڈیرہ ڄمائی پئے۔ چوڑا مار اتنا ہے تساݙی سوچ کنے وی زیادہ ہے تے حد توں وی زیادہ ہے۔ اے چوڑے مار ہے، اے فصل دے وچ میں وداں تھیا تہاکوں ݙکھلیندا پیاں، اے چوڑے مار وچ ہی وے۔ بھئی اساں ہیں فصل کوں جو کٹݨے، اے مزید والا اے چوڑے مار جیڑھا نا، اے تہاکوں ݙکھلیندے ہیں بھئی اے داݨا فل پکئی پئے۔ اے ݙیہدے پئے سو، اے پکئی پئے، ایکوں جیلے ایندی کٹائی کریندے ہیں، اے چوڑا مار پک ویندے، ایندا داݨا اتھیں رہ ویندے، ولا ڄاندے۔ کجھ اساݙی غلطی وی ہے بھئی، اساں ایکوں پہلے کٹ گھنوں، کٹ کنے ایکوں ٻاہر کڈھ سٹوں اپݨے زمین کنے، ولا تاکہ نہ تھیوے۔ کجھ ساݙی غلطی ہے تے کجھ حکومت دی وی ہے۔ اڳوں ڄل تہاکوں ٻی فصل ݙکھلیندے ہیں بھئی، جیڑھی تیار تھی چکی ہے، ہک سائیڈ تیار ہے، یعنی داݨا فل بݨی پئی ہے، تے اینکوں کتنا ݙیہاڑے مزید دیر ہوسن، او وی تہاکوں ݙکھلیندے ہیں۔ تہاکوں اتنا وی میں ݙسائی ونڄاں بھئی، میں 32 سولر پلیٹاں لائی پیاں، جیندے اتے ہک چکی میری چلدی ہے، دکان ہے، دکان دے اتے چکی چلائی پیاں۔ تے سارا ݙینہہ، ادھ ݙینہہ چکی چلدی ہے تے ادھ ݙینہہ جیڑھا ہے نا، او میں اے کھیت کوں پاݨی لینا۔ اے فصل ݙیہدے پیو، ماشاءاللہ فصل تیار ہے، اے سائیڈ تیار ہے، فل داݨا بݨی چک پئی ہے، اے بھوری تھئی پئی ہے۔ اے تہاکوں داݨا وی ݙکھلیندے ہیں پٹ کنیں۔ تے اے فصل اے سائیڈ تیار ہے، ایندے یعنی کجھ کجھ تیار ہن، بقایا ایکوں تقریباً کوئی 15 کنے 20 ݙینہہ، 15 ݙینہہ تقریباً ایکوں لیٹ ہے۔ اے تہاکوں فصل دے وچ میں تہاکوں داݨا ݙکھلیندا، داݨا فل پک چکے۔ اے داݨا ݙیہدے پیو، اے ماشاءاللہ داݨا تیار ہے ایں فصل دا۔ اے بھوری تھئی پئی ہے، ایکوں کوئی چند ݙیہاڑے لیٹ ہے، 10 کنے 15 ݙیہاڑے لیٹ ہے، تے اوندے بعد ایندی کٹائی تھیسی۔ اے فصلاں ہن اے۔ کہہ دو۔ کہیں آکھیا، میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے۔ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ اے فصلاں تساں ݙیہدے پئے ہوسو، اے ماشاءاللہ فصلاں تیار ہن، کجھ ݙیہاڑے رہندے نے انہیں دے۔ انہیں کوں اگر پاݨی وی ݙیوݨے تے ہک ٻیا مزید ݙیوݨے، ہک پاݨی ݙیوݨ دے بعد اے فصلاں تیار ہن۔ اے تلو فصل ݙیہدے پئے ہوسو، اے میری ٻی فصل ہے، ونڈے میں بݨائی پیاں، جیندے وچ یعنی کہ الگ الگ قسم دے بیج رہینداں، الگ الگ قسم دے بیج آن کنے اتھاں بوینداں تے فصلاں جیڑھا ہے نا ݙیہداں بھئی اڳلے فصل میں کیڑھی زیادہ کاشت کراں، کیڑھا بیج چاہیدا ہے ساکوں۔ تے یعنی اگر میرا آکھݨ دا مطلب اے ہے کہ ہک بیج جیڑھا ہے نا میں پہلا رکھداں تے اوندے بعد میں کوئی پنج یا چھی ورائٹیاں جیڑھیاں ہن نا او نویاں گھن کنے کاشت کرینداں۔ ݙیہدے پئے ہوسو فصل، جے تک یعنی تہاݙی نظر ویندی پئی ہوسی، او تک فصل ہے نا، فصلاں ہن۔ اے جیڑھے تہاکوں زیادہ درخت نظردے پن، ایں جا دے اتے ٻیا ٹیوب ویل ہے، لیکن ہے بجلی دے اتے۔ میں ایں ٹائم کجھ فصل جیڑھی ہے نا ٹیوب ویل they اتے پکیندا پیاں، کجھ رات دا یعنی بجلی دے اتے پکیندا، ݙینہہ دا ٹیوب ویل they اتے، رات دا بجلی دے اتے۔ میرے ݙو بور ہن۔ اے فصل ہے، ایندے وچ میری فصل دے وچ رتی شدید ہے، ٻہوں شدید ہے۔ اے تہاکوں زوم کر کے ݙکھلا سڳدے ہیں۔ اے رتی دے اثرات ہن، اے رتی ݙیہدے پئے ہوسو۔ اے سیاہ تھئی پئی ہے، اے حد توں وی زیادہ ہے، ݙیہدے پئے ہو نا۔ اے رتی ہے، رتی دے اینکوں سپرے لڳ چکی ہے، دوائی کر چکے ہیں اساں، ٻہوں ٻہوں ہی تھک ڳئے ہیں دوائیاں کر کر کنے، حکومت کنے وی تنگ آ ڳئے ہیں، دوائیں کنے وی تنگ آ ڳئے ہیں۔ فصل تاں اساں اوویں رہاوݨی ہے، رہاوݨی ہے، لیکن ہݨ سوچیں چ ہیں بھئی کیڑھی فصل رہاؤں جیندی ساکوں دوائی چنڳی ملی ونڄے۔ حکمرانیں کوں سارا کجھ دا پتہ ہوندے بھئی کسان کوں جیڑھا ہے نا دوائی صحیح کینی ملدی پئی۔ اچھا، ہک اہم چیز میں بھلی وینداں بھئی، ایں ٹائم عام انسان کوں 6000 روپے 100 کلو دانہ مل رہا ہے، ٹھیک ہے نا؟ 6000 روپے کا جو انسان 100 کلو دانہ لیتا ہے، پھر حکومت نے کیا اعلان کیا، بھئی ہماری جب فصل آئے گی تو فصل کا کیا ہمیں ریٹ مہیا کر رہے ہیں، 5000۔ 5000 میں ہمیں یہ بتاؤ، ہمیں تو 6000 میں دانے دیے جاتے ہیں، تو 5000، 1000 ہمارا کیوں کھا رہے ہو؟ ہمیں پانچ چھ کا 6000، 6500 کر دینا چاہیے تھا حکومت کو۔ کسان کا یہ تو گلا کاٹنے والی بات ہے نا۔ کسان محنت کرتا ہے، اپنی محنت سے کھاتا ہے۔ آپ لوگ کسان کی محنت کھا رہے ہو، خود خدا کا خوف کرو۔ آپ کو آگے بھی جو ہے نا جانا ہوتا ہے، آگے بھی اپنی اگلی زندگی کے بارے میں سوچو، یوم المحشر کے بارے میں سوچو، کچھ تو خدا کا خوف کرو۔ آپ لوگوں کو کچھ بھی لحاظ نہیں ہے۔ ایسے لوگوں پر تو میں کیا کہوں، اپنی ویڈیو میں کچھ رائے کا اظہار نہیں کر سکتا۔ کچھ لوگ ایسے ہیں، اتنی گندیاں گالیاں دے رہے ہوتے ہیں لوگوں کو۔ ایسی کمائی کھانے کا تو مجھے تو لگتا ہے چلو بھر پانی میں ڈوب کے مر جانا چاہیے۔ توں تاں ہر ڳالھ منہ تے مکردا ویندیں، جے نشانیاں ݙیواں ولا پاند ویسیں۔ جیڑھے بندے کنے جیندی دعوت کھادی، او بندہ ملاواں ولا پاند ویسیں۔ جیڑھے رلے ہن سارے سولدے کھڑن، بندے منہ تے کرون ولا پاند ویسیں۔ اصلوں آفتاب کوں نہیں منیندا، غیر دا ٹکرے تیرے لکھے ولا پاند ویسیں۔ ہائے ہائے۔ اللہ وچ ہی چپ کیتی ویندو۔ سونے دا پلگ ہووے، رول تے رب توں دعا منگدا، عشق دے مارے ڈھول۔ ہاں، کھیتیں توں منگاں کون وچیندے، آس منگاں کون وچیندے، خان کوں کوئی مجبوری ہوسی، اپݨیاں ونگاں کون وچیندے۔ وے ماما، رڑھ دا دھیان کریں ماما، مال رڑھ اچ پئے ڳئی۔ ݙیکھو، اتھوں دے لوک وی جیڑھے نا، جیڑھے بکری باز ہیں، یہ بھی چور کے بچے ہیں، چور ہیں۔ دیکھو، ایک بکری جو ہے نا، میری کھیت میں جا چکی ہے، وہ آگے جا رہا ہے لڑکا۔ آپ یہ دیکھ سکتے ہیں، لڑکا آگے جا رہا ہے، پیچھے کوئی نہیں ہے۔ پیچھے جو ہے نا، بکریاں کھیت میں چلی جاتی ہیں، اپنا پیٹ بھر کے پھر واپس چلی گئی۔ یہ آپ دیکھ سکتے ہیں، بکریاں نیچے آ رہی ہیں۔ اس انسان کو کچھ بھی لحاظ نہیں ہے، کچھ بھی احساس نہیں ہے۔ لوگوں نے خرچہ کیا ہوا ہے، ایک تو خرچے نے کمر توڑ دی، کچھ تو یہ لوگ جو ہے نا، کچھ خرچے نے کمر توڑ دی، کچھ حکومت نے کمر توڑ دی، کچھ بکری بازوں نے کمر توڑ دی۔ ہک وقت ہوسی کر یاد اساکوں، رکھ سامݨے توں تصویر ساݙی، دیوانے وانگ کھلیسوں۔ پر خار ہجر دے بستر تے ٻہوں اوکھی رات کھلیسوں۔ ہک بندہ ڳئے، ہک بندہ کسائی کنے 1000 روپیہ چا کنے ڳئے گھروں۔ پیو آکھے، ونڄ 1000 روپیہ چا ونڄ تے گوشت گھن آ ٻکرے دا۔ کسائی کنے ڳئے، کسائی کوں آکھیس، میکوں 1 کلو گوشت دا ݙیو۔ کسائی 1000 چا گھدے، گھاس اونکوں چا ݙتی اس۔ اوں آکھے، بھئی ایں کیوں؟ آکھے، 1000 نال تیکوں گھاس ملسی۔ ولا ونڄ کنی عمران خان دے اڳوں کھندا ٻیٹھا، تے عمران خان آکھے، گھاس کیوں کھندا ٻیٹھیں؟ اوں آکھے، گھاس ایں وجہ کنے کھندا ٻیٹھاں، مہنگائی دے حساب نال، مہنگائی جیڑھی ہے نا، میں ڳیا کسائی کنے، کسائی کوں میں آکھے 1000 روپیہ ݙتے میوں، ہنجے میکوں گھاس چا ݙتی، اوں آکھے 1000 نال ایہو کجھ ملدی، گھاس ونڄ کھا۔ میں گھاس توں کھاندا ٻیٹھاں۔ عمران خان کھلدا ہی ہے۔ عمران خان آہدے کھا گھن، کھا گھن، ایہو 2 مہینے، 2 مہینے بعد تیکوں 1000 نال گھاہ ہی نہ ملسی۔ اساݙا اے کم کیتے حکومت، پہلیاں حکومتاں تاں جیڑھا کجھ ہن، ہݨ ایں حکومت تاں ساکوں ایہو کیتا۔ او ہک بادشاہ ہا، بادشاہ پچھے موا، تے بادشاہ دے بعد پتر دی بادشاہی آوݨی ہئی۔ بادشاہ دے بعد پتر آکھے، بھئی میں کوئی مختلف کم کراں، پیو میݙے کوں جیڑھا ہے نا لوک یاد نہ کرن، میکوں مزید یاد کرن۔ پچھے پتر کیا کیتا؟ پتر ایہو جیہاں قانون کڈھیا، بھئی مردہ جیڑھا بندہ مر ونڄے، مرݨ دے بعد مردے دے چت تے کلا مار اوکوں پور سٹو۔ ایندا کم ایہو ہے عمران خان دا۔ پہلیاں حکومتاں جیویں کیویں، ایں حکومت ساݙی کڈھی ہے جند۔ اے او آکھے، عمران خان آکھے، پہلیاں حکومتاں جیویں ڳئن، ہݨ میری حکومت جیڑھی آوے، میکوں مزید یاد کرے۔ ایندا کم ایہو ہے۔ ٻیا اوویں ہوسی سنگت ساتھ، یوٹیوب میری فیملی خیریت ہوسی۔ اللہ تہاکوں شاد تے آباد رکھے، تہاکوں وسدا رکھے۔ اللہ تہاکوں ڈھیر خوشیاں ݙیوے۔ اے فصلاں میں تہاکوں ݙکھا نہیں سڳدا، اتنا فصلاں، اتنا فصلاں، حد کنوں وی زیادہ۔ تے فصلاں سر تہاکوں ݙکھا نہیں سے سڳدے، ساݙے فصلاں ماشاءاللہ دریہہ ہن، تہاکوں ایویں گھنٹے گھنٹے دیاں ویڈیو بݨا کے ݙکھلیندے رہ ویسوں۔ اساݙے یوٹیوب چینل تے اگر تساں سارے نویں ہیوے، ساݙا یوٹیوب چینل سبسکرائب وی کراہے اور بیل آئیکن کوں وی دبا ݙیواہے تاکہ آوݨ والیاں نیاں نوٹیفکیشن تہاکوں ملدیاں رہ ونڄن۔ تے تہاکوں فصلیں دے بارے وی مزید ݙسیسوں، مزید کاشتکاریں نال وی ملیسوں، مزید اپݨے دوست وی ݙکھلیسوں۔ مزید دوست وی اپݨے ݙکھلیسوں، مزید انہاں دی رائے وی گو تہاکوں جیڑھا ہے نا، انہاں دیاں رائے دیاں اظہار وی گھنسوں بھئی ساکوں ساݙیاں فصلاں چنڳیاں کیوں نہیں تھیندیاں پیاں، کیڑھی وجہ کنے فصل ساݙی چنڳی نہیں تھیندی پئی۔ ہر سال نویں بیماری آ ویندی ہے تے باقاعدہ جیڑھا ہے نا، انہاں دے بارے ساکوں جیڑھا نا رہنمائی کیتی ونڄے۔ اساں پھردے پھردے ہوں کسی تے آ ڳئے ہیں، جیڑھی کسی نال رات پاݨی لینے۔ اے تاں ہا بجلی والی بور دی کسی۔ اڳوں مزید تہاکوں ݙکھلیندے ہیں بھئی، جیڑھا نا، اے تہاکوں اپݨا ٹیوب ویل چلدا ݙکھلیندوں، سولر پلیٹیں تے جیڑھا چلدا پیا ہوسی، تے ڄل تہاکوں سولر پلیٹاں وی ݙکھلیندوں۔ تہاکوں اے چیز وی ݙسیسوں بھئی سولر پلیٹاں کیڑھیاں گھنݨیاں، کیڑھیاں نہیں گھنݨیاں، کتنا سولر پلیٹیں نال بور چل سڳدے، کتنا نال نہیں چل سڳدا، اور تہاکوں سولر پلیٹیں دے فریم وی ݙکھلیسوں۔ سولر پلیٹاں بھائی جان اساں گھدی کھڑوں ایں ٹائم 32، جیڑھی 445 وولٹ اچ، what, volt نہ واٹ، ٹھیک ہے نا۔ چنڳے والی سولر پلیٹ ساکوں ملی ہے 20,000 روپے دی، ہک نمبر۔ 32 پلیٹاں ہن، ترے فریم ہن، جیڑھے فریم دے اتے میݙا ایں ٹائم خرچہ لڳا کھڑے 1.5 لکھ روپے دا، تے ٹوٹل خرچہ میݙا لڳا کھڑے 10 کنوں 11 لکھ دا۔ سولر پلیٹاں تے تے تہاکوں ݙسیسوں بھئی، اے اپݨا جیڑھی اپݨا اوندے بعد کیا ناں ہے؟ فریم۔ فریم توں علاوہ یعنی اپݨا کیا ناں ہے سی، کنورٹر، انہیں چیزیں جیڑھا تاں کنورٹر، چکی، انہیں the total خرچہ لڳے جیڑھا ہے نا، 10 توں 11 لکھ دا خرچہ تھئے۔ ترے فریم ہن، لوک 72 72 پلیٹ لئی پئے آندے۔ 72 72 پلیٹ لاوݨ دا کوئی فائدہ کائنی۔ میں تہاکوں آکھساں وݙیاں پلیٹاں چلو، 450 وولٹ اچ تے 530 وولٹ ہی آ ڳئن۔ تے او وی چنڳیاں ہن، ہک نمبر گھن گھنائے۔ او وی گھن گھنائے، او وی ٹھیک ہے مزید۔ او ݙو با کنڈی والا نہیں سئیں، پنج چھی کنڈیاں بچیاں پن، او شمسیاں ہݨ چلو نا، انہاں نال پلیندا پچھاندا پیاں۔ او سݨا، عابد ہوݨی آئن؟ اچھا، شام کوں جوان دعوت کیتی پئے، کیا ہے، کھاندا پئیں کائنا؟ نکڑا۔ الحمدللہ، بالکل فٹ تکڑے تازے۔ توں سݨا، ٹھیک ہیں، خیر ہے؟ الحمدللہ، بالکل فٹ تکڑے۔ عابد ہوݨی آئن؟ اچھا، ہݨ چاوݨ ویسن؟ اچھا، میکوں پتہ کائنی۔ پچھے او شام کوں آویں ݙینہہ تے ہیں، ایوب توں کٹھے ہوئے۔ ایوب توں اتھے ہی کٹھے ہوئے، کھانا کٹھے کھوسوں۔ تے سہانجݨا ہے۔ مرغا دیسی وہی۔ ہیں؟ نہ، نہ، ایمان ٹھیک ہے نا۔ ہاں۔ مجال ہے، مجال ہے۔ اچھا۔ چلو۔ نمبر کھولی توں؟ ہاں، ملدا پتہ کیوں نہ، لیکن نمبر چلدا پئے۔ ہاں، ہاں۔ ہیلو۔ پچا تے ہیں۔ اے فصلاں ماشاءاللہ ݙیہدے پئے ہوسو۔ اے فصلاں ٹھیک ہن، لیکن اے جیڑھا ایہو کائنی، انہاں دا سٹا ݙیکھسو تساں، اے بھئی کیا فائدہ کریسی؟ بج نہ ملݨ دی، چنڳا بج نہ ملݨ دی وجہ کنے اے کیا دانے کریسی؟ پتہ نہیں، میں کل پچھے میں کہ میرے پھیر دا حال ہے، کل رابطہ کائنی تھیا۔ اوں آکھے بھرا میرے گھر آئے۔ ہیں؟ کہیں مامے؟ اتے بیٹھے مودی نہ دنیا بات۔ بیٹھے بھل نہیں آیا تھا۔ کیا کرنا پیا؟ ہیں؟ کیڑے؟ ہاں، پچھ لیکن کیا ہے، کوئی بلا دیکھ تے سامنے۔ او بھی سکرین تے وال بھائی۔ موبائل تو خراب نہیں سی تھی ڳیا؟ ہیں؟ نمبر میرا بند تھیا کائنی کلو کا۔ میرے کول کائنی، او سگنل دا مسئلہ ہوسی تاں۔ اے پتہ کائنی، پر نمبر میرا بند کائنی تھیا، میں رات رات ساری کھلیا کرے ڳیا، ݙینہہ نہیں کھلیا کرے ڳیا۔ سمجھا جوڑا۔ چٹا چولا۔ ہائے اٹھا ہو۔ ہوئے ہوئے ہوئے۔ امان، نہ ݙے ٹوکے ابا، نہ ݙے، اساں ہݨ پردیس جو ڳئے کھڑوں، توں ہی ہݨ وت انہاں ڳالھیں کریں۔ اوئے یار، پردیسیاں کوں ݙے ٹوکے وت۔ ٻولی دا سݨا۔ ہیں؟ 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 مولوی کوں آکھ توں اپݨا سارا کجھ سیٹ کر کھڑ، شام کوں میں تیساں تیݙے کول۔ سݨی؟ ہاں۔ میں کہ اوکوں آکھ جیڑھا جیڑھا کم کرݨے ایندا کر کھڑ، صرف ایندے وچ کوئی ہے نہ بچی جو میں شام کوں تیساں ایندے کنے۔ تیں کنے وے؟ تیں کنے وے؟ اچھا ٹھیک ہے، پھر شام کوں۔ بھئی اللہ یعنی چپ کر ڳئے۔ میری فیملی کوں وی فائدہ کھڑی۔ ہݨ توں ہیں فصل دے اتے ݙیکھ۔ آ ڄلو۔ ٻیٹھے۔ میں نہیں آیا۔ تیرے بھی اٹھنا ہے سر۔ جلدی، جلدی۔ کتا نہیں اندر۔ سامݨے تساں ݙیہدے پئے ہوسو، ساݙیاں سولر پلیٹاں لڳیاں پن۔ اے ہن، اے سولر پلیٹاں ہن۔ اے تاں ٹیوب ویل لکھ لیندے ہیں، جیڑھا ساݙا سولر پلیٹیں تے چلدا کھڑے۔ کائنی چلدا پیا۔ کائنی چلدا پیا۔ اے ساݙا بور ہے، ٹیوب ویل ہے، جیڑھا سولر پلیٹیں تے سیٹ تھیا ہویا ہے۔ ہاں۔ اے سولر پلیٹیں تے ٹیوب ویل ہے۔ تہاکوں سولر پلیٹاں ݙکھلیندے ہیں۔